دا کفر زی هغا قمر شو پیدا چی پی تیاری دا کفر زی هغا قمر شو پیدا خیر الرسل خیر الورا خیر البشر شو پیدا ام القرى کی محمد خیر البشر پیدا شو لاڑو ظلمت دا نبوت دا فلک انور پیدا شو داغا آخر نبی پا وقت کے دا سحر شو پیدا داغا آخر نبی پا وقت کے دا سحر شو پیدا خیر الرسل خیر الورا خیر البشر شو پیدا سحر وزیر دا عیسیٰ ابن مریم پیدا شو لختی زگر دا عبداللہ ابن ہاشم پیدا شو سحر وزیر دا عیسیٰ ابن مریم پیدا شو لختی زگر دا عبداللہ ابن ہاشم پیدا شو ہغا مقبول ہغا محبوب دا پاک اکبر شو پیدا ہغا محبوب ہغا مقبول دا پاک اکبر شو پیدا خیر الرسل خیر الورا خیر البشر شو پیدا چیوی معروف باپا احمد نبی آخر زمانہ جد اکبر شدہ حسن او دا حسین غیانا ہغا مخدوم دا مرتضی علی حیدر شو پیدا ہغا مخدوم دا مرتضی علی حیدر شو پیدا خیر الرسل خیر الورا خیر البشر شو پیدا اے عبداللہ چی دا امت دا خوشحال سبب دے شفیع دورز دا محشرہ دیو محبوب دا رب دے اے عبداللہ چی دا امت دا خوشحال سبب دے شفیع دورز دا محشرہ دیو محبوب دا رب دے چپرے ہر غم دا امت جی
هغه اختر شو پیدا چې پرې هر غم د امت جی هغه اختر شو پیدا خیر الرسل خیر الورا خیر البشر شو پیدا چې په تیارې دا کفر زی هغه قمر شو پیدا خیر الرسل خیر الورا خیر البشر شو